السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ آج یار میں نے پڑھا سر، بہت پیارا جا استاد، بہت پیارا جا بھرا ہے تنویر، عادل ایکسپریس 095 تے چلنے تے تو سر ٹک ٹاک تے ویکھو سی بھائی جان کو اٹیک تھی گیا تے گھر پہنچا اج دو دن تے اسی اج گھر پہنچے اسا کا چلو تنویر بھائی کو پن کے مل گنیا اے وقار بھائی نے بھی لاوے تو ہیں تے میں اس ٹائم اج بنا وجود منا وجود موجود ہاں تے تنویر بھائی کو میں ملنے واسطے انشاءاللہ ਉਹਨਾਂ ਨਾਲ ਗੱਪ ਸ਼ੱਪ ਲਸਾਂ, ਉਹਨਾਂ ਨੇ ਵੀਡੀਓ ਬਣ ਸਈਆਂ ਸਾਡੇ ਨਾਲ ਨਾਲ ਵਾ। اور لالا شروع کرا بعد کیا فائدہ؟ ٹھیک نہیں ہاں ٹک ٹاک مرضی ہیں چنگی مدد کر ویسی ہاں نال ڈر نہ ہاں یوٹیوب دی چل ویسی نال ہاں ہاں یوٹیوب تے ہاں اج کے یوٹیوب دا سسٹم ہے نا ہن تو سر بھائی خیریت ہے الحمدللہ ٹھیک ٹھاک ہاں شکر اللہ بھائی تنویر کو بڑا مطلب رحم کیتا بھائی اللہ کرم کیتا جی ہاں بالکل ایک تے جڑا فون اپ کر کے دا اصل دا جالیا ماشاءاللہ نا تے دوہ ہسپتال دی وڈی مل گئی سی تھائیں ای وا دس گڑی مل گئی کہ او تو کہنے کہ بس کھڑی ہیں تو بس کی نہیں ہے اگوان کے بعد 112 کی دینے جتھے شہر جان کے اچھا اچھا ماشاء چلو تری بھائی اج تری بھائی ویڈیو پیارے بنا نا تا کہ یوٹیوب اس دوسری طرح کی ملیت کر گئی ہلا مٹھ موٹر نہ نوا تا تنویر بھائی مل گیا نہ لگی تا اللہ پاک نے کو صحت دے وے اصل بہت پیارے جے بھرا وین تے اللہ پاک تاں نے کو صحت دے وے بس تے دوبارہ آون ان نہ ساری بھائی رون گن تنویر بھائی اللہ پاک تو صحت دے وے دسی آو عادل ایکسپریس 095 تے سارے برا ویکھ تنویر بھائی ماشاءاللہ فٹ ہیں او تنویر بھائی اس ادھر پر اس پاس گھر والے پاس آیا ہاں اچھا تو اتے تو کھلے ہو سو اصل وہ بیٹھ پڑی ہے وہ بیٹھ کو بھی ہے نا اج اس سے بیٹھ کے گئے ہیں ادھر بندہ زیادہ روڈ تو نہیں نہیں یہ کام ٹھیک ہے تو بچے دبا رہا ہوں باہر او شام کی لو دے بندہ باہر باہر باقی بھائی اللہ حافظ تنویر بھائی کو مل کے میں نے پے گھر اللہ پاک بھائی کو صحت دے ساری دعا ہے آمین